السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في فيديو جديد. اليوم راح نشارك معكم اميني فلوغ مع تحضيرات بسيطة اللي قمت بها مسبقا. بقوا معايا لتتعرفوا على التفاصيل والوصفات. Bonjour et bienvenue dans une nouvelle vidéo. Aujourd'hui, je partage avec vous un mini vlog et les préparatifs que j'ai fait avant. Restez branchés pour découvrir la suite. بسم الله نبداو على بركة الله. راح نحضر معاكم ساندويتش الشاورما. راح نحتاجو صدر من الدجاج، الكمية تبقى على حساب أفراد العائلة. بالنسبة للتوابل راح نحتاجو ملح، نص مغرف من الزنجبيل، الكركم، الثوم بودرة ومغرف من مغرف صغيرة من العكري مع شوية تاع الفلفل الأسود، الخردل، الياغورت الطبيعي وعصرة تاع نصف ليمونة. Commencer par la préparation des sandwichs de shawarma. Pour cela, on va avoir besoin d'une poitrine de poulet. Donc la quantité restera selon le nombre de votre famille. Je l'ai bien lavé avec du vinaigre et du sel avec un filet de jus de citron. Ensuite, je l'ai bien rincé. Maintenant, je vais la découper en fines lamelles. هنايا الصدر تاع الدجاج تاعي غسلته جيدا، درته في الماء والخل مع عصرة تاع الليمون وشوية تاع الملح، ومن بعد شللته جيدا. دوكا راح نقطعو الى شرائح. Épices, on va avoir besoin d'une demi-cuillère à café de curcuma, de gingembre en poudre, d'ail en poudre, du sel et une cuillère à café de paprika et du poivre noir. درت التوابل ونسيت ما ذكرتش الفلفل الأسود. حنضيف رشة من الفلفل الأسود. Je vais ajouter également le jus d'un demi-citron. هنا ضفت عصير تاع نصف ليمونة. جوج مغارف كبار من الياغورت الطبيعي ومغرف كبيرة من الخردل. جي اجوتي دو كيرا سوب دو ياغورت ناتور اي اون كيرا سوب دو موتارد. جو في بيان ميلونجي اي فيلمي مون ميلونج اي جو في ليسي او ريفريجيراتور. دونك بور ما بار ايسي جو لي بريباري لا فيي، جو في ليسي توت اون نوي. دونك هنايا خلطتو جيدا وغطيتو. دوكا رايح نديرو في الثلاجة، انا حضرتو ليلة من قبل. نجوزو لتحضير سلطة تاع العجائن بواحد الصلصة اللي تجي كريمية بنينة بزاف. راح نحتاجو هنا العجائن اللي غليتهم بالملح وسقطرتهم. راح نحتاجو علبة من الطونة اللي صفيتها من الماء، الوزن تاعها 120 غرام. عندي هنا الجبن راح نقطعو الى مكعبات. انا راح نستعمل هنا جبن الموتزاريلا، ولا ديرو اي نوع من الاجبان حيعطي لها ذوق بزاف شباب. بالنسبة هنا للخضرة، عندي هنا خضر مشكلة شريتها هكذا واجدة مجمدة وغليتها بالماء والملح. فيها الجزر اللي مقطع إلى مكعبات، الذرة، الجلبانة وشوية تاع لاغيكو ولا الفاصوليا الخضراء. راح نحتاجو كذلك البصل الأخضر، الزيتون ولي كورنيشون. هنايا دوكا رايحة نبدا ندير نقطع في الجبن. Passer maintenant à la réalisation de salade de pâtes. J'ai fait bouillir des pâtes dans de l'eau salée. Donc on va avoir besoin ici de fromage. Pour ma part, j'ai utilisé de la mozzarella que j'ai coupée en petits cubes. Vous pouvez le remplacer avec n'importe quelle sorte de fromage. J'ai ajouté un échalote coupé en rondelles. Je vais ajouter ici des cornichons, des olives noires. J'ai aussi ici des légumes surgelés que j'ai fait bouillir dans de l'eau salée, des petits pois, du maïs, des carottes coupées en petits cubes et des haricots verts. Donc là, je vais mettre tous les ingrédients ensemble.
aussi de mentionner une boîte de thon égoutté. Donc là, j'ai utilisé une boîte de 120 grammes. دوكا راح نحضر معاكم صلصة اللي تجي كريمية وبنينة بزاف. دونك هنا راح نحتاجو المايونيز. هنا درت تقيس 4 مغارف كبار من المايونيز. راح نضيف هنايا الياغورت الطبيعي قيس 2 مغارف اللي يكونوا معمرين. دونك ici on va réaliser une sauce crémeuse pour notre salade de pâtes. J'ai mis ici 4 cuillères à soupe de mayonnaise, pardon, 2 cuillères à soupe de yaourt nature, du sel et du poivre. درت شويه تاع الفلفل الاسود والملح. Une grosse cuillère à soupe de moutarde, مغرف كبيره من الخردل. وراح نضيف ثاني الثوم بودره, de l'ail en poudre, ونخلط جميع المكونات وراح نضيفهم للسلطة ونخلطهم جيدا. Je vais bien mélanger et je vais intégrer la sauce dans notre salade de pâtes. Je vais bien mélanger et couvrir ma salade. راح نغطي عليها ونخليها تاني في الثلاجة. صباح راح نوجد لي ساندويتش. كيما راكم تشوفوا هنا راني قليت هذاك الصدر تاع الدجاج في شويه تاع الزيت. دوكا رايحه نبدا ندير في المونتاج باش نشكل لي ساندويتش تاعي تاع الشاورما. هنا خديت الخبز التورتيلا, انا استعملته بالقمح الكامل. درت عليه اميلونج تاع الصلصه الحاره وصلصه المايونيز. ديروا اي صلصه متوفره عندكم. ندير هنا كميه من هذاك الصدر تاع الدجاج, وهنا راح نضيف شويه تاع لي فريت ولا البطاطا المقليه. انا قليتها في هاد لافريتوز بملعقه من الزيت. راح نضيف عليه جبن الساندويتش من الفوق, ونضيف شويه من الصلصه الحاره. ودوكا راح نلوي الساندويتش تاعي بهاد الطريقه. Maintenant, je vais procéder au montage de sandwich. J'ai fait revenir ma poitrine de poulet dans un peu d'huile. Là, j'ai pris des tortillas au blé complet. Je les ai badigeonnées avec un mélange de mayonnaise et de sauce piquante. Je vais déposer ici une bonne quantité de viande et des frites. Je vais ajouter ici du fromage à burger ou du fromage sandwich. Donc pour les sauces, vous pouvez vous mettez ce que vous voulez. Vous pouvez utiliser aussi du ketchup, de la moutarde. Et là, je vais bien rouler. Faire passer dans une poêle des deux côtés. هنا راح نجوزهم فوق المقلاة من الجهتين باش يتحمروا. هنا دوكا راح نديرهم في الورق الغذائي ولا في الفيلم الغذائي, ونعاود نلويهم في ورق الالومنيوم باش يحتفظوا لي بالسخونيه تاعهم ويبقاو سخونين. De bien conserver mes sandwichs bien tièdes, je vais les filmer dans du papier film, ensuite dans du papier aluminium. في جهة حضرت الأواني الخاصة بالبيكنيك, دي بوتيت كولاسيون ولي بواسون, خاصة الماء, لأنه راح نقضي يوم كامل في الخارج. بعد ما وصلنا لهذا الكومبلكس اكواتيك, وبالمناسبه هذا المكان يبعد عن مونريال ساعه ونصف فقط, يعني ما جاش بزاف بعيد,
وبالنسبة للبنات اللي عايشين هنا في مونريال ولا دواحي نواحي تاع مونريال، راح نخلي لكم العنوان في صندوق الوصف، يعني مكان جد رائع وفيه با مال داكتيفيتي خاصة اللي عنده دراري صغار. فيه هنايا كيما راكو تشوفوا لي توبوغون لي بيسين، كاين تانيك هكذا دي زاكتيفيتي بوغ لي زونفون، لي جو غونفلابل، كاين تانيك ان بارك وين يلعبوا، كاين تانيك واحد لاكتيفيتي اللي فيها لو شاتو ماجيك. يعني جو كوا كو هي سي لاكتيفيتي لا بلوز انتيريسونت، دخلوا فيها وديروا بيان سور الكمامة ودخلوا فيها. يعني كان التصوير ممنوع لذلك ما صورتش في هذاك لو شاتو، درت لكم غير هكذا بعض المقتطفات باش تكون عندكم فكرة وتديو فكرة ونخليكم هنايا مع الصور. ما شاركتش معاكم واحد المعلومة، باش يكون عندكم ان غابي تاع 30% لازم تشريو التذاكر تاعكم من فيسبوك، من لو ليان اللي كاين في الفيسبوك، راح نزيد نخلي لكم الرابط في صندوق الوصف. L'endroit se situe à 1h30 de Montréal. Pour les filles qui sont intéressées, je vais vous laisser le lien en barre d'infos. Si vous réservez vos places via Facebook, vous allez avoir, je crois, 30% de rabais. Je vais vous laisser aussi le lien de leur page Facebook en barre d'infos. Je vous ai partagé quelques moments de la journée. Il y a pas mal d'activités. L'activité la plus intéressante, c'est le château magique. Malheureusement, il n'est pas permis de filmer à l'intérieur. Il y a aussi les jeux gonflables pour enfants, les toboggans, pas mal de piscines, un zoo. Franchement, c'est un endroit idéal pour passer des bons moments en famille. Maintenant, je vous laisse avec les images et je vous souhaite un bon visionnage.